د مدینی نبی سردارا زانتا می وغواړه بیا بیا درب د پارا زیبا نگارا مدینی نبی سردارا زانتا می وغواړه بیا بیا درب د پارا زیبا نگارا او زانتا حبیبا دغا مسوال دے یا زانتا میں اغوار حبیبا دغا مسوال دے دا مولا پدر قریبا دغا مسوال دے دا مولا پدر قریبا دغا مسوال دے او بینا واسطہ سلا دربارا سوکت لندی حشمی خیر الابرارا زیبا نگارا مدینی نبی سردارا زانتا می اغوارا بیا بیا درب دپارا زیبا نگارا او گرانا راتستار بستان دے دستا لمخاب او گران راتستار بستان دے دستا لمخاب او مینا پی ہر یو مسلمان دے کنا دستا لمخاب یا مینا پر ہر یو مسلمان دے دستا لمخاب او زارتری نشم پسو سوارا لہاغو لارو کسو درو دیوارا زیبا نگارا مدینی نبی سردارا زانتا میں اغوارا بیا بیا درب دپارا زیبا نگارا او چستا دی خوخ زما دیر خوخ دی پا خدای قسم دے چستا دی خوخ زما دیر خوخ دی پا خدای قسم دے ہر سو خگران استالم خدی پا خدای قسم دے یا ہر سو خگران استا پا مخدی پرب قسم دے او زیم خبر ستا سول پیارا زکای خوگرا تلزان هم دا مور پلارا زیبا نگارا مدینی نبی سردارا زانتا می اغوارا بیا بیا درب دپارا زیبا نگارا اوستا محبت لوی سعادت دے پدی خبر یما اوستا محبت لوی سعادت دے پدی خبر یما لازم پا مستعطات دے پدی خبر یما او لازم پا مستعطات دے پدی خبر یما سوک چلتا گرزی ویزارا دیر بد نصیب دی یا خودک دیلا آزارا زیبا نگارا مدینی نبی سردارا زانتا می اغوالا بیا بیا درب دپارا زیبا نگارا او کامل بادشاہ سید یادیگی داستا پیات کیا ہے یا کامل
بادشاہ سید یادیگی داستا پیاد کی او کلمہ یہ سمرا خوب چلیگی داستا پیاد کیا یا کلمہ یہ سمرا خوب چلیگی داستا پیاد کی دمرا اوصاف لری دلدارا بندہ عاجزی لبیان دیروی دارا زیبانگارا مدینی نبی سردارا زانتا می اغوارا بیا بیا درب دپارا زیبانگارا مدینی نبی سردارا زانتا می اغوارا بیا بیا درب دپارا زیبانگارا